السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروان ءُ ماہکانیں مات ءُ گوہار ءُ چک ءُ اولاد۔ ما شما دیست کہ وقتی کہ بی بی مریم امیت ءَ متیقن ءُ دلجم بوت کہ بس چیزے بوگی ات ءُ بوت، چہ مردماں وتا جستا باران۔ فأجاءها المخاض إلى جذع النخلة۔ تا وقتی کہ پہ دراہ بوگ ءِ درداں کپت، وقتی کہ پیدا بوگ ءِ ہما تکلیفے کہ عام طورا ماتانا پہ چکانی دنیا ءَ آیگ ءِ تہا بیت، وقتی کہ ہما نوبت ات، گڑا بی بی مریم یک کر چہ مردمان ءُ چہ اے وتی عزیزان ءُ چہ تمام چیزاں دور، حیران ءُ پریشان، اہت یک جاہے کہ یک ہشکیں، یک کنٹے مچی ہمدا مک۔ مچی کنٹے ہشک ہشکے، گرکے برنے، ہشکیں لٹے ہم برنے، ہچی۔ ہمدا غم ءِ سرا غم، درد ءِ سرا درد، پریشانی کہ اے اللہ، من چی بکناں؟ یا لیتنی مت قبل۔ اے اللہ، دریگتی کہ چہ اے نوبت ءِ آیگا پیسر من بمرتیں، من زندہ مبوتیں، منا موت بیاتیں، بلے اے حالت منی سرا میاتیں۔ بے سانگ ءُ سودایا من مرچی چکے مات۔ ءُ یک ہنچیں بدبختیں قومے گورا منا روگی ہے کہ آ قوم ءُ شرا ہچ وقت شر نہ لیکی۔ آئی نزدیکا شریں ہم خراب۔ یک سل ءُ بدبخت ءُ گندگیں قومی بنی اسرائیل۔ منا ہمشانی کرا روگی ہے۔ یا لیتنی مت قبل۔ چہ اے حالت ءَ آیگا پیسر دریگتی کہ بمرتیں۔ سبحان اللہ۔ وکنت نسیا منسیا۔ من بے حال بوتینوں چہ مردمانی دلا، چہ مردمانی دماغا ءُ چہ مردمانی تاریخا۔ مکمل شمشتگیں چیزے بوتینوں، نہ منی نامے بوتیں، نہ توارے، نہ ٹکے۔ ہمے درمیان فناداها من تحتها، چہ چیری گورا توار کنگ بوت بی بی مریم۔ یکے تنہائی ءُ ایوکی، درد ذہن، اے غم کہ پدا اے چکا من باید بزوراں برو قوم ءِ تہا، غمانی ہزار قسم انت، پدا ہمے حالتانی تہا انسان ضعیف بیت، وردنی نرسی، خوراکی ءُ آپی تامی، فوراً حکم رست، توار جنگ بو بی بی مریم، چہ چیری گورا، الا تحزنی، او بی بی جان، غم ءُ فکر ءِ گپے نے، چے غم کنگا ئے؟ غم مکن۔ نہ وتی بابت، نہ اے وتی چک ءُ اے امیت کہ ترا خدا دنت ہنو چکے، پہ وت ءُ پہ مشی، ایشانی بابت نہ ہنونے، نہ پہ بانداتا، ہچ پہ گمی۔ قد جعل ربک تحتک سریا، بچار وتی پادانی دیما، اللہ پاک پر تو یک چمگے در رکتا۔ سبحان اللہ۔ ہچی نہیں دا۔ ہچی نہیں۔ گویرانا یک خشکیں کنٹے ہم دا مکے، مچی کنٹے۔ ہمشی بچار یک جوکے آپ وشکیں، سردکیں، برابریں پر تو یک چمگے تچگا۔ یک، وهزي إليك بجذع النخلة۔ ہمے مچے کنٹا وتی گورا بزور بجن جنے، کم کہ پسرے نے، خیلا بچار۔ ہمے خشکیں مچ و خشکیں کنٹ، تساقط عليك رطبا جنيا۔ پر تو تر و تازہیں خرما دور۔ ادرا قدرت نشانی مریم بچار۔ خشکیں میدان تہا پر تو آپ ءِ فوراً انتظام بو۔ ہمے کنٹا کمی تیلانک بدے پسرے نے، شر شریں بہترین تازہیں نا و ہرما کپنت پر تو، ایر بن پر تو، بور تاکہ تئی طاقت بیئے۔ و عام طور کپتوکارا اے پیمیں وقتاں انچکیں وشیں شیرکنیں وشتامیں چیز وارینگ بیت تاکہ آئی ہما خون ءِ و آئی جسم ءِ ضعف و کمزوری آ کمی کمتر بہ بیت کہ خون ءِ دورہ ءَ، خون ءِ گردش ءِ سبب۔ نو گندے کہ سبحان اللہ، دیمے آیتانی تہا چہ پیم چہ ترتیب بی بی مریم رضی اللہ عنہا ءَ رہشونی و رہنمائی رسی۔ دیمے وشتامیں گپ و دیوان، سبحان اللہ، کرزنت کہ انسان آیانی سرا یک یک دانکے سرا گھنٹہ یعنی و ساعتانی ہبر کتا، بلے وقت و موضوع خیال در پیش ایں، پمشا بحث گوانٹیں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.